اهلا وسهلا، مرحبا بكم معنا في فيديو جديد. في هذا الفيديو غنشوفوا الشابيتر الثاني بالنسبه للمانجمنت تاع الاس 2. غنشوفوا بالضبط ليكول نيو كلاسيك، غنشوفوا لي برينسيپ ايدي. الو فيما سمعتوا هاد لي زيدي ولا قريتوهم عرفوا بلي كنهضروا على ليكول نيو كلاسيك. قلنا لا ديسونتراليزاسيون دو ريسبونسابيلتي اي دو ديسيزيون. عندنا لا ديريكسيون باغ اوبجيكتيف اللي هي لا دي بي او، le contrôle par l'analyse des écarts. On a aussi la maximisation des profits, la motivation par compétitivité. On a l'introduction du management de qualité et de principe de la qualité totale. هادو هما لي برينسيپ جينيرال، هادو هما الافكار الاساسيه تاع هاد ليكول. يعني في الكيو سي ام الى لقيتو شي ايدي بحال هكا بحال لا ديسونتراليزاسيون عرفوا بلي كنهضروا على ليكول نيو كلاسيك. دابا غنشوفوا لو بروميير فونداتور اللي هو الفريد ريتشارد سلون، اللي تزاد الى في 1975 ومات في 1966. نسيت نشوفوا واحد لا بيبليوغرافي صغيره عليه داك لي فيت. عندنا انجينيور اون الكتريسيتي، سي ان ديريكسيون جينيرال و 1923 en 1946. عندنا ان بريزيدون في 1946 ما بين 1946 و 1956. لي برينسيپ ايدي تاعو هما لا ديفيزيون اوتونوم ولا ديسونتراليزاسيون كوردوني. يعني تسمعوا لا ديفيزيون اوتونوم ولا ديسونتراليزاسيون كوردوني عرفوا بلي كنهضروا على الفريد ريتشارد. غنشوفوا لو برينسيپ تاع هاد لا ديسونتراليزاسيون. On a la direction générale définit une stratégie d'ensemble et une politique générale. On a aussi la division sont autonomes en ce qui concerne la décision de gestion relative à leur activité. بمعنى أن كل سونتر داكتيفيتي كيكون مستقل بالقرارات اللي كيتاخذ بالنسبه ليزاكتيفيتي تاعو. يعني انا قسم مثلا غير مثال هذا قسم الموارد البشريه كيكون مسؤول على القرارات، كيكون مستقل بالقرارات اللي غيتاخذ بالنسبه لذاك القسم. فهمتوا؟ يعني كل قسم مستقل بالنسبه للقرارات اللي غيتاخذ. et on a aussi elles sont jugées sur la rentabilité du capital investi. On a aussi c'est une formalisation du méthode de calcul et des outils de gestion. On a la direction générale ne doit s'occuper que la politique générale et non pas l'exploitation. هذا بالنسبه كل ما يتعلق بالنسبه لو برينسيپ دو ديسونتراليزاسيون. دابا غندوزو لو دوزيام فونداتور اللي هو بيتر دريكر. هو لو برينسيپ تاعو علاش كيهضر على لا بوليتيك دو ماناجمنت. il est né en 1909 et mort au mars 2005. Alors, une petite bibliographie, c'est un docteur en droit public, consultant au management en 1942. 1950, c'est un consultant universitaire, chercheur. عنده 30 ouvrages من بينهم la politique de management considère la DPO comme la première tâche de l'entreprise. يعني انكم تسمعوا لا دي بي او ولا لا ديريكسيون باغ اوبجيكتيف عرفوا بلي كنهضروا على بيتر دريكر. هادو واحد بعض الاسئله اللي غتلقاوهم في ليكزام. قلنا كيسكو لو دي بي او لا دي بي او. La DPO, elle consiste pour la responsable non seulement à donner des tâches pour exécuter, mais des objectifs à atteindre. بمعنى أن les responsables تاع les entreprises ما خاصهمش صافي يعطيو دي تاش لي سالاري باش انهم يديروهم، لا، خاص دوك لي تاش يكونوا كي اكزيكوتيو لينا كيحققوا لينا الاهداف. يعني il atteindre des objectifs، يعني كيحققوهم. ماشي صافي درنا هاد لي تاش حيت خاصنا نديرهم، لا، خاص دوك لي تاش يكونوا عندهم اهداف يتحققوا لنا دوك الاهداف. الوغ بالنسبه دابا لا كيسيون الثانيه هي pourquoi لا دي بي او. علاش اختارينا لا دي بي او؟ علاش؟ pour Peter Drucker il considère que la survie d'une entreprise dépend de ses salariés et aussi il fait donc responsable
responsabiliser l'ensemble des individus et non seulement que les autres responsables. يعني علاش هاد لا دي بي او، يعني انا بحال قلتي ماشي ان لا ريسبونسابيلتي تكون غير عند المدير، فعلا كتكون غير عند المدير، ولكن حتى لي سالاريي خاص انهم تعطاهم هما مسؤوليه. فهمتوا؟ يعني ما خاص غير دوك الكبار اللي كيكونوا في الاداره اللي كيكونوا مسؤولين، لا، حتى لي سالاريي. Il est aussi propose également l'autocontrôle. Elle considère l'employé n'a pas besoin de félicitations ni de rapproches, mais d'informations sur ses résultats qui lui permettent de se contrôler lui-même. Il s'agit donc d'associer l'autonomie, c'est-à-dire à la responsable. بهذا غنكون ساليت لكم هاد لا بارتي الاولى اللي شويه كومبليكي. بالنسبه لديك لا بارتي الاخرى اللي باقا هي سي تري فاسيل، لي زيدي اللي فيها واضحين، وبغيت ان الفيديو يكون صغير باش ما تملوش دغيا، ان الفيديو تكون فيه 5 دقائق ولا 4 دقائق، احسن من الفيديو انه تكون فيه 10 دقائق ولا 15 دقيقه. وكنتمنى لكم التوفيق، وكنتمنى لكم بزاف تاع السلام الداخلي لكم وليا ان شاء الله يا رب.